رڳو نيڻ روئندا رهيا. ملي ڪانه سک. السلام عليڪم. وعليڪم السلام چاچا شادمان. ابو گهر آهي؟ نه چاچا بابا شهر م ويو آ. ۽ اما؟ اما ته وينجي به. گڊ گڊ پوء آئون پڻهين جو انتظار ويهي ٿو ڪيان صحيح آ نه ٻچا؟ ٻيو ٻڌاء ٻچڙا اڄ ڪلهه ڇا پيو هلي؟ چاچا شادمان اڄ ڪلهه لاڪ ڊائون پيو هلي پوليس وارا بابا اهڙو ٿا ڪٽين گهوڙا ڙي بس نه پڇا ڪر. پٽ ٻڌو اٿم تون اڄ ڪلهه ڳائڻ وڄائڻ سکين پيو مون کي به ٻڌاء ڪجهه. چاچا تون ٻڌندين؟ ها ها ٻڌاء. پوء مان اهڙو گانو ٻڌائيندس تنهنجي ماء ڀيڻ هڪ ٿي ويندي. مطلب ماء ۽ ڀيڻ تي سٺي شاعري آ توهان کي پسند ايندي ۽ ماء ڀيڻ جو ذڪر ٿس. ٺيڪ آ ٺيڪ آ پٽ تون ٻڌاء جلدي ٻڌاء. پوء چاچا ٻڌ تنهنجي ماء کي وٺي. اڙي چاچا شادمان جيڪو تون سمجهين ٿو نه اهو ڪونهي پوري ٻڌ ته سهي توکي مزو ايندو. تنهنجي ماء کي وٺي ماسي چوان تنهنجي ڀيڻ کي. هه پٽ هي ڪهڙا گانا پيو ٻڌائين منهنجو بلڊ پريشر وڌي پيو. هه چاچا شادمان مهرباني ڪري ٻڌ پورو گانو ٻڌ پوء ان جي معنيٰ باقاعدي سمجهه وچ ۾ ڪتي وانگر ڀونڪ نه. ٻڌاء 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 ڀلا. تنهنجي ماء کي وٺي ماسي چوان تنهنجي ڀيڻ کي وٺي سوٽ چوان منهنجي پيء جو لنڊن ۾ آ بزنس. سٺو لڳو؟ واقعي ٻچا واھ جو ڳائي. واقعي تو ته ماء ڀيڻ هڪ ڪري ڇڏي واقعي واقعي. ٻچڙا ڪير آيو آ؟ اما چاچا آيو آ. منهنجو نالو منهنجي تعريف ڪري پوء کڻ، جيئن تنهنجي ماء کي خبر پئجي وڃي. اما، اهو چاچو آيو آ، جيڪو وڃڻ کان پوء بابا کي تون چوندين ته لوسي تنهنجو دوست آيو، جيڪو هر وقت مانيء جي ٽائيم تي ايندو آ. بکيو ڪنهن چاهي چيو، اما اهو چاچو آيو آ، جيڪو تون باقاعدي چوندي آهين ته ڪتي وانگر جهڳ ٿو هڻي، ماني ٽڪي کايو وري هنگندو به هتي آ. اما اهو چاچو آيو آ. اما جيڪي مون سڀ نشانيون ٻڌايمئي نه.